ئەندىكى لېكسىيەلىرىمىز كۈندە سىلەرگە يەتكۈزۈپ تۇرغاندەك ھېلىقى قىسقا خەۋەرلەر شەكلىدە بولىدۇ، ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەمىز مۇنداق. يېڭى بىر خەۋەر. بۈگۈن چىسلاغا 2024-يىل 12-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ئىچكى دەتالاشلار. يۇقىرى قاتلام رەھبەرلەر كېمىدىن سەكرەشكە باشلىدى. مەسىلەن، جۇڭگونىڭ يۇقىرى قاتلام رەھبەرلىكى بىر كېمىدە دېسىڭىز، ئەمدى بۇ كېمىدىن سەكرەشكە باشلىدى ياكى كېمىدىن قېچىشقا باشلىدى. جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلۇشنى ئەڭ ئاخىرىدىن ساناشقا باشلىدى. مەسىلەن، 10دىن 10، 9، 1 مۇنداق باشلايمىز دەپ، بۇرۇن ئەسلىچۇ 1دىن 2، 3 دەيتتى. ئەمدى 10 دەيدۇ، شۇنىڭدىن قايتا كەينىگە ئەڭ ئاخىرقى 1گە چۈشكەن، ئەمدى ساناق يوق. يەنى بۇنىڭ مەنىسى نېمە؟ ئاغدۇرۇلىسەن، گۇمران بولىسەن. ھازىر جۇڭگو كومپارتىيە ئاغدۇرۇلۇشنى ئەڭ ئاخىرىدىن ساناشقا باشلىدى. چۇڭچىڭدا داۋالغۇش، چۇڭچىڭ شەھىرىمۇ، سىچۈەننىڭ شەھىرى داۋالغۇش. شى جىنپىڭ تەمتىرەشكە باشلىدى. جۇڭگو شەرقىي جەنۇبتا بىر-بىرىنى قوغداش باشلىنىپ، جۇڭگونىڭ شەرقىي جەنۇبىدا ئۆلكىلەر ئارا بىر-بىرىنى قوغداش باشلىنىپ، بىرىنچى پاي ئوق ئېتىلدى دەيدۇ. تۈنۈگۈنكى بىر خەۋەردە ھەربىيلەرنىڭ ئىچكى قىسمىدىمۇ شۇنداق بىر سەۋەبتىن بىرسى قولغا ئېلىش ۋاقتىدا قولغا ئېلىش قارشىلىق كۆرسەتتى دېگەن بىر خەۋەر كەلدى. غىل-پاللا ئۆتۈپ كېتىپ قالدى. بارىنىڭدا ساقلاپ قالالمىدىم، كەچۈرۈڭ. بەلكى مۇشۇ خەۋەردىكى مۇشۇ جۈملە بىر ئاشۇنىڭغا قارىتىلغان بولۇشى مۇمكىن. جەنۇبتا، مەسىلەن، شەرقىي جەنۇبىدا جۇڭگونىڭ بىر-بىرىنى قوغداش، ئۆلكىلەر ئارا، شەھەرلەر ئارا بىر-بىرىنى قوغداش باشلىنىپ كەتتى، بىرىنچى پاي ئوق ئېتىلدى. جۇڭگو كومپارتىيەسى تۈگەشتى. بۇ گەپ ھەم داۋاملىق كەپ تۇرىدۇ. مۇشۇنداق جۈملىلەرگە سۆرىلىپ ئەگەشمە بۆلەك دەيتتۇققۇ ھېلىقى. ئەمدى خەۋەر شەكلىدە بولسۇن، ئۈندەش شەكلىدە، سوراق شەكلىدە بولسۇن، جۇڭگو كومپارتىيەسى تۈگەشتى، بۇ داۋاملىق كەپ تۇرىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ ئۈچۈن تەكرار دېمەڭ، بۇنى ئاڭلاڭ، ۋەتەندىشىم. بۇ كىمنىڭ خەۋىرى دېسىڭىز، شاۋلىن مالىيەسى، بۇ ئاكتىپ بالا بۇ. 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ئەپەندىلەر. دەرىجىدىن تاشقىرى بىر ھادىسە يېتىپ كەلدى. قىزىل پاچاقلار، ئاغزىڭنى يۇم. نەزەر، رۇڭيەن، 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ھازىر كەلگەن خەۋەردە ئاڭلاشقا ئۈلگۈرەلمىدىم، كىرىپ ئاڭلايمەن. ئەتە جاۋابىنى ئاڭلىسىڭىز، يا ئەتە يا ئۆگۈن بىر يەردىن چىقىرىۋېتەمدىز. ھۆرمەتلىك ئەپەندىلەر، دەرىجىدىن تاشقىرى بىر ھادىسە يېتىپ كەلدى، قىزىل پاچاقلار، ئاغزىڭنى يۇم. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئازادلىق ئارمىيەسى شى جىنپىڭنى چېكىپ بېقىۋاتامدۇ ياكى ئازادلىق ئارمىيەنى شى جىنپىڭ چېكىپ بېقىۋاتامدۇ؟ جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا راستتىنلا مۇناسىۋەتلەر ئۆزگىرىشى بارمۇ؟ مەسىلەن، جاڭ يۈشيا شى جىنپىڭنى نازارەت قىلىۋاتامدۇ، ئۇنىڭ ھەربىي ئىشلار ھوقۇقىنى تارتىپ ئالدىمۇ؟ بۇ سوئالنىڭ قويۇشىمۇ كاتتا سوئال بۇ، ۋەتەنداش. بىز سۆزلەپ كېلىۋاتىمىز، جاڭ يۈشيا ئۇ دېدى، شى جىنپىڭ بۇ دېدى دەپ، زىددىيەت تەرەققىي قىلىپ شۇ دەرىجىگە يەتتىمۇ ئەمەسمۇ، بۇنىڭ ئۆزى بىر گەپ دەپ ھېسابلايلى. سىلەرگە خەۋەر تەرىقىسىدە بېرىمىز. ئەمدى بۈگۈن بۇ يەردە مۇشۇنى يازغان كىشى كىمۇ دېسىڭىز، جاڭ تيەنلياڭ. بۇمۇ كونا ئوبزورچى، ئاشۇ دەپتۇ، ھازىر جاڭ يۈشيا شى جىنپىڭنى چېكىپ بېقىۋاتامدۇ، گېنېرال جاڭ يۈشيا ياكى شى جىنپىڭ ئازادلىق ئارمىيەنى جاڭ يۈشيانى چېكىپ بېقىۋاتامدۇ؟ جاڭ تيەنلياڭ شۇنداق سوئال قويۇپتۇ بۈگۈن، ۋەتەنداش. تور بېتى، بۇنىڭ ۋىدېئو فىلىم تور بېتى سۈبھى، تاڭ نۇرى. 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، يېقىندىن بېرىكى ئاخبارات خەۋەرلەرگە قارىساق، خۇسۇسىي مۈلۈك پۈتۈنلەي ھالاك بولدى جۇڭگودا. سودا تىجارەتچىلەر دەيتتۇققۇ، ھېلىقى ئەركىن كەسىپ بىلەن شۇغۇللانغۇچىلار دەيتتۇققۇ، ھازىر مۇشۇ ساھە، جۇڭگودىكى خۇسۇسىي سودىگەر، خۇسۇسىي تىجارەت ساھەسى پۈتۈنلەي ھالاك بولدى دەيدۇ. جۇڭگودا خەلق ئىگىدارچىلىقىدىكى ئىقتىساد تامام تۈگەشتى. دېمەك، سەن جۇڭگو ئىقتىسادىغا يار يۆلەك بولغان، جۇڭگو ئىقتىسادىغا ئاساس تەييارلاپ بەرگەن، خۇسۇسىي مۈلۈك، خۇسۇسىي مۈلۈك ۋە خۇسۇسىي تىجارەتچىلەرنىڭ پائالىيىتىنى بۈگۈن پۈتۈن چەكلىگەن ۋە پۈتۈن ئاغدۇرۇپ تاشلىغان بولساڭ، جۇڭگونىڭ ئىقتىسادىي تەرەققىياتىنىڭ ئاساسىنى يوقاتتىڭ دېگەن گەپ. ئىقتىسادىي تەرەققىياتنىڭ ئاساسىنى يوقاتتىڭ ۋە بازارنىڭ كېڭىيىشىنى تۈگەتتىڭ دېگەن گەپ. ئىستېمالنىڭ كۈچىيىشىنى، ئىستېمال تەلەپلىرىنىڭ كۈچىيىشىنى يوقاتتىڭ دېگەن گەپ، جۇڭگو كومپارتىيەسى. ئوغال بالدەك پارتىيەكەنسەن جۇما. بۇنىڭدا نېمە مەقسىتىڭ بار ئىكەنلىكىنى بىلگىلى، ئۆزۈڭگە نىسبەتەن ئېيتقاندا يەنە مۇشۇ گەپ. ئىگىدار ئىقتىساد تامام تۈگەشتى. سۆھبەت، جاڭ سىنجې بۇ، ياپونىيەدىكى ھېلىقى كىشى. 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، يەنە بىرسى. يەنە بىر خەۋەر. جاڭ يۈشيا شى جىنپىڭغا ھەمراھ بولۇپ، چەتكە چىقىشنى رەت قىلدى. چەت ئەلگە چىقىشنى رەت قىلدى. مەركىزىي كومىتېت بىلەن ھەربىي تەرەپ ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ئاشكارا بولۇشقا باشلىدى. جاڭ يۈشيا بۇ پەيتتە بېيجىڭدا ئۆز ئورنىدا چىڭ ئولتۇردى. چېتىپ چىقسا، يېقىندا رەئىس شى جىنپىڭ ئاۋمېنغا كەتتى. 20-كۈنى، 20-كۈنى ئاۋمېننىڭ قايتىپ كەلگەن ۋاقتىنىڭ نەچچە 30 يىللىقىمۇ، 20 يىللىقىمۇ خاتىرىلەش ئۈچۈن، شۇ ۋاقتىدا بىللە بارايلى دېسە، ياق دېگەن بولۇشى مۇمكىن جاڭ يۈشيا. ئەمدى ھازىر چەتكە چىقىشتىن ئۆزىنى تارتتى. رەئىس شى جىنپىڭ ئۆزى يالغۇز كەتتى دەيدۇ. 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، تەنقىد، يەنى سۇ شاۋخۇ. يەنە بىر خەۋەر. ئاڭلاشلارغا قارىغاندا، ھەربىي ئىشلار كومىتېتى كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە ئىپادە بىلدۈردى دەيدۇ. بۇ ئىپادە نېمە دېسىڭىز، پەقەت بىر برىگادا ئەسكەرلا كېتىدۇ. جۇڭگودا جاھان ئۆزگىرىشى يۈز بېرىدۇ. نەزەر، رۇڭيەننىڭ نەزەر، 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. مۇشۇ توغرىدا نېمە ئىپادە بىلدۈردى؟ ئەۋۋەل بۇلار بۇ يەرگە چىقىۋالىدۇ، يا بىر كۈن، يا ئىككى كۈندىن كېيىن بۇنى يازما شەكلى كېلىدۇ، ۋەتەندىشىم. مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شى جىنپىڭنى ئىككىنچى قېتىم يەنە ۋاشىنگتونغا تەكلىپ قىلىش توغرىسىدا يازما شەكىلدە يېتىپ كەلدى. ئەتە، ئاللا خالىسا ئەتە، ھازىر ساقلىۋالدىم. يازما شەكىلدە يېتىپ كەلدى. شۇنىڭغا ئوخشاش مۇشۇ خەۋەرلەرنىڭ يازما شەكلى يېتىپ كېلىدۇ. شۇ ۋاقىتتا تولۇق كۆرەلەيمىز، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، پەقەت بىر برىگادا ئەسكەر ئىسيان كۆتەرسىلا، جۇڭگو ئىككىنچى سۈرىيەگە ئايلىنىدۇ. نەزەر، جاڭلىننىڭ نەزەر، 12-ئاينىڭ 20-كۈنى. ئىككى خەۋەرنىڭ مەزمۇنى ئوخشاش، بىردەك كەپتۇ، قاراڭ. بىر برىگادا ئەسكەر ئىسيان كۆتەرسىلا، جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو ۋە ئۇنىڭ ئارمىيەسى سۈرىيەنىڭ ئىككىنچى سۈرىيەگە ئايلىنىپ قالىدۇ، دېدى. ئۆزىگە خاس بىر يەشمە خەۋەر. جۇڭگو كومپارتىيە ئارمىيەسىدە نورمالسىز ھادىسىلەر كۆرۈلۈشكە باشلىدى. بۇلارمۇ ھېس قىلغان تور بېتى دەيمىز بۇنى ۋەقەنى. مىڭلىغان، ئون مىڭلىغان جۇڭگولۇقلار روھىي كېسەل دەپ بېكىتىشكە مەجبۇرلاندى. باشتا ئېيتتۇققۇ، مېڭ جۈجۈڭ. ئاخبارات يەشمە سۆھبەتتە پروفېسسور مېڭ جۈجۈڭ 12-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. روھىي كېسەل، تۈرمە، ئۇنى بىر شەكىلدە جارى قىلدۇرۇش ياكى تۈرمىگە قاماش، ئۇنى بىر تەرەپ قويۇپ، يېڭى بىر شەكىل ئېلىپ چىققان ئوخشايدۇ. مىڭلىغان، ئون مىڭلىغان كىشىلەر ھازىر جۇڭگودا روھىي كېسەل، روھىي كېسەللەر دوختۇرخانىسى. ئەمدى روھىي كېسەللەرگە بېرىدىغان دورا-دەرمەك بىلەن بۇلارنى ئەسلى ساق ئادەملەرنى تۈرمىگە ئەكېلىپ، روھىي كېسەلگە ئايلاندۇرۇش. ھازىر تۈرمىلەردە، جازا لاگېرىدا ئۇيغۇرلار مۇشۇ تەقدىرىمىز قىسمەتلەرگە دۇچار كېلىپ، تۈرمە. تۈرمىدە ئولتۇرغان ئادەمدە چوقۇم بىر روھىي كەيپىياتتا ئاجىزلىق بولىدۇ، ۋەتەنداش. قاراڭغۇ ئۆيگە سولاپ قويۇپ، ياكى بىر چىراغ يوق، ياكى بىر كۆرىدىغان گېزىت بىر نېمە يوق، يۈكۈنۈپ ئولتۇرۇش 24 سائەت، 5 سائەت، 10 سائەت، 10 ھەپتە، 20 ھەپتە، ئاخىرىدا نەچچە يىل. ھە، ئىنسان، ھە، ئىنسان. كىم ئۈچۈن بولسا بۇ ئىنسان دەپلا ئاھ تارتماقتىن باشقا گەپ يوق ۋەتەندە. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، مەسىلەن، 2001-يىلىدىن 2021-يىلىغىچە بولغان ئارىلىقتا ئۇيغۇر ئېلىدە يەر دېھقانلارنىڭ قولىدىن تارتىپ ئېلىنىش نىسبىتى 50 ھەسسە ئاشتى. يەنى خىتاي بۇ رايوننىڭ ھاياتلىق مەنبەسىدە ئۆزگىرىش پەيدا قىلماقتا. بولۇپمۇ ئۇيغۇر دېھقانلىرىنىڭ بۇنىڭدىن كېيىن يەر تېرىماي، دېھقانچىلىق قىلماي، ئۆزلىرىنىڭ يەر ئىشلىتىش ھوقۇقىنى خىتاينىڭ ئاساسلىق يېزا ئىگىلىك كارخانىلارغا ئىجارىگە بېرىش ياكى تاپشۇرۇپ بېرىش بىلەنلا مۇناسىۋەتلىك. خىتايدا ئىشلەپ چىقىرىلغان پەمىدۇرنىڭ 50 پىرسەنتتىن كۆپرەكى خەلقئارا بازار. خەلقئارا بازاردىكى 50 پىرسەنتتىن كۆپرەك پەمىدۇر قىيامى خەلقئارا بازاردىكى بۇ ئۇيغۇرىستاندىن چىقىدۇ، شىنجاڭدىن چىقىدۇ. ۋە دۇنيادىكى قىزىل مۇچ مېيىنىڭ 65 پىرسەنتى، دۇنيا بويىچە قىزىل مۇچ مېيىنىڭ 60 پىرسەنتى ئۇيغۇرىستاندىن كېلىدۇ. مۇشۇ ئىشلەپ چىقىرىلىدۇ. بۇ ئىشلەپ چىقىرىشقا يەنە كىم ئىشلەيدۇ؟ يەر ئۇيغۇرنىڭ. قىزىل مۇچ مېيى ئىشلەپ چىقىرىش ئۈچۈن ئۇيغۇر ئىشلەيدۇ. يەر ئۇيغۇرنىڭ. پەمىدۇر تېرىپ، پەمىدۇر ئىشلەپ چىقىرىش ئۈچۈن ئۇيغۇر ئىشلەيدۇ. بۇ ھازىر خەلقئارا جەمئىيەتتە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. خوش، ئەمدى رەئىس شى جىنپىڭ ئەپەندى، ئۇيغۇر خەلقىنى بىز باشتا ئېيتتۇق، بايلىقىنى تالاڭ-تاراج قىلىشنىڭ ئوبيېكتىغا ئايلاندۇرۇپ، ئۇنىڭ ئۈچۈن ئەمدى ئۇيغۇر خەلقىنى قەتلىئام قىلىشنىڭ ئوبيېكتىغا ئايلاندۇرۇش. بىر-بىرىنى تولۇقلايدىغان ئىككى ئوبيېكت. ئەگەر سەن ئۇيغۇرلارغا قەتلىئام قىلىشنى يولغا قويمىساڭ، ئۇ بايلىقنى ئۇيغۇرلارنىڭ قولىدىن تارتىپ ئالالمايسەن. ئۇيغۇرلارنىڭ قولىدىن بايلىقنى تارتىپ ئېلىشتا ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىش كېرەك، جېنوسايد، قىرغىن قىلىش كېرەك. ئۇيغۇرلارنى گازارمىغا سولاش كېرەك، لاگېرغا سولاش كېرەك، تۈرمىلەرگە بەند قىلىش كېرەك. ئادەتتىكى سۆز، ئادەتتىكى ئىشتەك بولدى. چۈنكى بىز ئادەتتىكىدەك سۆزلەپ تۇرۇۋاتىمىز، بۇنىڭغا بىر قارشى كۈچ يوق. رەئىس شى جىنپىڭ، سىز ئوخشاشلا يەنە 2018-يىلى خوتەندە، قەشقەردە، ئۈرۈمچىدە قوراللىق ساقچىلارنى سەپەرۋەرلىككە كەلتۈرۈش، بىر جۈملە ئىشلەتتىڭىز، ھۇجۇم، ئۇرۇش. شۇ جۈملىنىڭ ئىچىدە ئۇرۇش دېدىڭىز، نېمە ئۈچكە، ھېلىقى نېمىتى، ئۈچ خىل كىشىلەر، نېمە تېررورىستلار، نېمە زورىۋاللار، ئۇ بېشىدىكى سۈپەتلىرىڭىز، ئېنىقلىغۇچىلىرىڭىز بېشىدا تۇرۇپ تۇرسۇن، بۇنىڭ تەكتى بىر مىللەتكە ئۇرۇش ئېلان قىلىش. ئۇيغۇرلارنىڭ قولىدا بىر تال ژىڭنە يوق ئىدى، رەئىس شى جىنپىڭ. ھەتتا مۇشنى تۈگىسىمۇ جۈرئەتلىك تۈگەنمەيتتى مۇشنى. سىزنىڭ ئاپتومات، پىلىموتلىرىڭىزغا ئۇيغۇرنىڭ مۇشتىدىن باشقا ھېچ نەرسە يوق ئىدى. سىز ئۇنىڭغا ئالامەت نېمە، ئۇنىڭغا جەمئىيەت بېسىمى ۋە سىياسەت بېسىمىنى قوللىنىپ ئۇيغۇرنى نېمە قىلارىنى بىلمەيدىغان بىر ھالغا چۈشۈرۈپ قويۇپ، 2018-يىلى بۇ ئۇيغۇرلارغا ئۇرۇش ئېلان قىلدىڭىز. رەئىس شى جىنپىڭ، ئاخىر باشتا كۆردۇققۇ، 65 پىرسەنت قىزىل مۇچ، 50 پىرسەنت پەمىدۇر دۇنيا بازىرىدا، 82 پىرسەنتتىن ئارتۇق پاختا دۇنيا بازىرىدا. بۇ بايلىق ھېساباتى. مۇشۇ بايلىق ھېساباتىنىڭ ئىگىلىرى، جان ئىگىلىرى نەدە؟ جازا لاگېرىدا قانداق رەۋىشتە ئۆلتۈرۈلۈۋاتىدۇ؟ تۈرمىدە قايسى رەۋىشتە ئۆلتۈرۈلۈۋاتىدۇ؟ ھەم جازا لاگېرى، ھەم تۈرمە ئىككى خىل بۆلۈۋېلىش، ئىشلىتىش، ھەم پويىزغا قاچىلاپ بۇ ۋەتەن ئىگىلىرىنى، ئۇيغۇرلارنى ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىش. ئەمدى نېمە قالدى؟ رەئىس شى جىنپىڭ، بىز سىزگە يەنە كىشىلىك ھوقۇق دەپ توۋلاپ تۇرامدىقا؟ بىز سىزگە يەنە تىنچ يول بىلەن ھەل قىلايلى دەپ تۇرامدىقا؟ مەسىلەن، تارىخنىڭ تەرەققىياتى زۆرۈرىيەت بولىدىغان بولسا، سادامغا كىشىلىك ھوقۇق ۋە كىشىلىك ھوقۇق ئۆلچىمى يوق. كىشىلىك ھوقۇق ئۆلچىمى ۋە كىشىلىك ھوقۇق تەلىپى يوق. بۈگۈنكى بەشەر ئاسادقا كىشىلىك ھوقۇق ئۆلچىمى ۋە كىشىلىك ھوقۇق تەرىپى يوق. ئۇنىڭ قويىدىغان كىشىلىك ھوقۇق تەلىپى يوق. تۈنۈگۈنكى كاددافىغا ھەم كىشىلىك ھوقۇق ئۆلچىمى ۋە تەلىپى قويىدىغان ئىش يوق. مىسىرنىڭ مۇستەبىتى ھۆسنى مۇبارەككە ھەم شۇنداق كىشىلىك ھوقۇق تەلىپى قويىدىغان ئۆلچەم يوق ۋە زۆرۈرىيەت يوق. تىنچلىق، كىشىلىك ھوقۇقى ۋە تىنچلىق زەيتۇن شېخى پۇلاڭلىتىدىغان ئۆلچەم يوق. رەئىس شى جىنپىڭ مۇشۇ يەرگە يەتتى، سىز ئۇيغۇرغا مۇشۇ كۈننى ئېلىپ كەلدىڭىز، شۇڭلاشقا بۈگۈن سۈرىيەدە ئۇيغۇر قوراللىقلىرى پەيدا بولدى. ئۇيغۇرغا قولىغا قورال ئالدى. ئۇيغۇرلار كېچىكىپ قالدى. سىز 2018-يىلى ئۇيغۇرلارغا ئۇرۇش ئېلان قىلدىڭىز. ئاۋام خەلققە. ئاۋام خەلققە. ياكى ھەربىي ئادەم ئەمەس ئۇلار، يا ساقچى ئادەم ئەمەس ئۇلار. ئاۋام خەلققە ئۇرۇش ئېلان قىلدىڭىز، رەئىس شى جىنپىڭ. 6 يىل كەچۈرۈڭ ئەمدى، ئۇيغۇرلار كېچىكىپ قالدى، 6 يىل. 6 يىل كېچىكىپ قالدى، لېكىن بۈگۈن خەلقئارا سەھنىدە پەيدا بولۇپ، سۈرىيە دېگەن دۆلەتتە ھازىر ئۇيغۇر قوراللىقلىرى سىزنىڭ ئېلان قىلغان ئۇرۇش يارلىقىڭىزنى ياكى ئۇرۇش ئېلان قىلىش تەلەپلىرىڭىزنى بەجا كەلتۈردى. بۇ دېمەك، قوبۇل قىلدى. سىزنىڭ ئۇرۇش ئېلان قىلىشىڭىزنى ئۇيغۇرلار قوبۇل قىلدى. شۇڭا بۈگۈن قولىغا قورال ئالدى. شۇڭا بۈگۈن سۈرىيەدە سەپ تارتىپ، ھەربىي كوماندا بىلەن ھەربىي مارشقا قەدەم تاشلىدى. رەئىس شى جىنپىڭ، بۇنى سىزنىڭ ئىدىيىڭىز قوبۇل قىلالامدۇ، قىلالمامدۇ؟ قوبۇل قىلىدۇ. ئەلۋەتتە، سىز ئۇيغۇرلارغا قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن شۇنى دېدىڭىز، يېقىندا دېدىڭىزغۇ. جازا لاگېرى دېگەننى ئۇيغۇرلار ياخشى كۆرىدۇ دېدىڭىز. بۇ مەسخىرىمۇ ۋە ياكى نېمە؟ خۇددى شۇنداق، رەئىس شى جىنپىڭ، ئۇيغۇرلار جازا لاگېرىنى ياخشى كۆرىدىغان بولسا، بۈگۈنكى كۈندە رەئىس شى جىنپىڭ جيېفاڭجۈنباۋ ئۆزىنىڭ قوماندانلىقى ئاستىدىكى 2 مىليون ئارمىيەنىڭ تەشۋىقات تەرغىباتى ئازادلىق ئارمىيە گېزىتىنىڭ تۆت پارچە ماقالىسىنى ھەم رەئىس شى جىنپىڭ قوبۇل قىلىدۇ. ياخشى كۆرىدۇ. شۇڭا جيېفاڭجۈنباۋ مۇشۇنداق كۈندە شۇنداق ماقالىلارنى يېزىپ تۇرۇۋاتىدۇ. قاراڭا، ئۇيغۇرلار جازا لاگېرىنى ياخشى كۆرسە، سىز جيېفاڭجۈنباۋ، ئازادلىق ئارمىيە گېزىتىنىڭ ماقالىسىنى ياخشى كۆرىسىز. بۇ يەردە پەرق يوق. پەقەت شەكىلدە پەرقى بار. ئۇيغۇرلار كىرىپ تۈرمىدە ياتىدۇ، سىز بولسىڭىز سىياسەت سەھنىسىدىن چۈشۈش، سىياسەت سەھنىسىدىن چېكىنىش، سىياسەت سەھنىسىدىن ئىككىنچى قەدەمگە چىقىش، ئىككىنچى سەپكە چىقىش ياكى ھوقۇق تاپشۇرۇش. كۆردىڭىزمۇ؟ رەئىس شى جىنپىڭ، مانا دۇنيا. دۇنيانىڭ ماھىيىتى مۇشۇ. دۇنيانىڭ شەكلى مۇشۇ. سىز ئۇيغۇرغا ئۇ يەردە كۆرسىتىۋاتىسىز، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، خەلقئارا جەمئىيەت بۇ يەردە سىزگە كۆرسىتىۋاتىدۇ، بېيجىڭدە. خەلقئارا جەمئىيەتنىڭ كۈچى، جۇڭگو خەلقى ئۆزىنىڭ كۈچى ۋە سىز بىلەن ھوقۇق تالىشىش باھانىسىدا سىزنى سەھنىدىن چۈشۈرۈش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان جۇڭگودىكى ئارمىيە تەرەپ ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچىدىكى بايقا، كېمىدىن، پاراخوتتىن سەكرىگەن كىشىلەرنىڭ ھەممىسى سىزگە نىسبەتەن بىر قارشى كۈچ. مۇشۇنىڭ ئىچىدە رەئىس شى جىنپىڭ قاراڭ، ئاكتۇئال ھالدا ئۇيغۇر ئەركەكلىرى، ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى سۈرىيەدە قولىغا قورال ئالدى. سەۋەب نەتىجىسىنى ئىزدەيمىزمۇ بۇ ئىشلارنىڭ، رەئىس شى جىنپىڭ؟ سەۋەب نەتىجىسى نېمە بولىدۇ، ئىزدەپ باقىمىزمۇ ياكى ئۆزىڭىز بۇنىڭغا جاۋاب تاپالامسىز؟ مەن شۇنى ئېيتىمەنكى، بۈگۈن سۈرىيەدە قولىغا قورال ئالغان ئۇيغۇرلار، مەسىلەن، ئانگلىيەنىڭ داڭدار گېزىتى تېلېگراف گېزىتى، دې تېلېگراف گېزىتىدە ئېلان قىلىنغان ئۇيغۇر جەڭچىلەر بۈگۈن قولىغا قورال ئالدى. سىزدە سىياسىي ھاكىمىيەت ئىچىدە ئۆزگىرىشكە 100% تەسىر كۆرسەتتى. مانا كۆرۈۋېلىڭ جۇمۇ. مانا بىلىۋېلىڭ جۇمۇ، ئاشۇ ئۇيغۇرلار تېخى بىر ئىشنى باشلىماي تۇرۇپ، سىزنىڭ سىياسىي ھاكىمىيىتىڭىز 100% تەسىر كۆرسەتتى. سىزنىڭ خەلقئارا ئوبرازىڭىزغا، جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ 2 مىليون كىشىلىك ئارمىيەسىنىڭ خەلقئارا ئوبرازىغا بۈگۈن ئاشۇ ئۇيغۇرلار، ئاشۇ بىر تۈركۈم ئۇيغۇرلار 100% تەسىر كۆرسەتتى. بۇلامدا سىزنىڭ ئوتتۇرا ئاسىياغا قاراتقان بىر يول، بىر بەلباغ سىياسىتىڭىز، قازاقىستانغا سىڭىپ كىرىۋاتقان خىتاي كۆچمەنلىرى، قىرغىزىستان، ئۆزبېكىستانغا كىرىپ كېلىۋاتقان خىتاي كۆچمەنلىرى، دوللار ئارقىلىق ئوتتۇرا ئاسىيانى مۇستەملىكە قىلىش، كونا مۇستەملىكىچىلىك، بۈگۈن دوللار ئارقىلىق ئوتتۇرا ئاسىيانى مۇستەملىكە قىلىش، يېڭى مۇستەملىكىچىلىك. سىزنىڭ ھەم كونا مۇستەملىكىچىلىك سىياسىتىڭىزگە، ھەم يېڭى مۇستەملىكىچىلىك سىياسىتىڭىزگە ئۇيغۇر قوراللىقلىرى، ئۇيغۇر قولىغا ئالغان قورال بىلەنمۇ قارشى تۇرالايدۇ ئەمدى رەئىس شى جىنپىڭ. ئەمدى مۇشۇنداق مەجبۇرىيەت سۈرىيەدە بۇ ئۇيغۇرلار ئىنتېرناتسىيونالىزملىق بۇرچىنى ئادا قىلدى. 12-ئاينىڭ 8-كۈنى سادام، بەشەر ئاساد، ھەممىسى ئوخشاشقۇ، بەشەر ئاساد ھاكىمىيىتىنى ئاغدۇردى. ئاغدۇرۇش قاتناشتى ۋە ئۆكتىچى قوراللىقلار سۈرىيەنىڭ شۇلارغا ھەمكارلاشتى. دۇنيا مۇشۇنداق ئىكەن، رەئىس شى جىنپىڭ، بۇنىڭدىن باشقىچە دۇنيا يوق ئىكەن، قاراڭ. سىز ئۆزىڭىزنىڭ زورىۋاللىق كۈچىنى قەيەرگە، قەيەرگە كېڭەيتىۋاتىسىز؟ شۇنى ئويلاپ كۆرسىڭىزلا، سىزنىڭ زورىۋاللىق كۈچىڭىزگە زورىۋاللىق بىلەن قارشى تۇرالايدىغان بىر گۇرۇپپا ئادەملەرنىڭ چوقۇم ئوتتۇرىغا چىقىشى بۇ مۇقەررەر. ئانا باشتا ئېيتىپتىغۇ، بىر برىگادا ئەسكەر بولسىلا كۇپايە دەپتىغۇ. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى ئىچىدە بىر برىگادا ئەسكەر بولسىلا، جۇڭگو كومپارتىيەسى بەشەر ئاسادنىڭ ئورنىغا چۈشۈپ قالىدۇ. جۇڭگو بۇ جەمئىيەت بەشەر ئاساد سۈرىيە دۆلىتىنىڭ ئورنىغا چۈشۈپ قالىدۇ دەپتىغۇ مانا. سىزگە سۆزلەپ بولدۇم. شۇڭا بۈگۈن سىزدىن بىر كەچۈرۈم سورىغۇم كەلدى. رەئىس شى جىنپىڭ، سىز 2018-يىلى ئۇيغۇرلارغا جەڭ ئېلان قىلدىڭىز، ئۇرۇش ئېلان قىلدىڭىز، ئاشكارا. مەتبۇئات تەشۋىقات ئارقىلىق ئاشكارا ئېلان قىلدىڭىز. سىز ساقچى قوراللىق ھەربىي قىسىملارغا سەپەرۋەرلىك يوليورۇقى، سەپەرۋەرلىك يىغىنى ئاچتىڭىز. كەچۈرۈم دېگىنىم، بۈگۈن ئۇيغۇرلار كېچىكىپ قالدى. 6 يىل كېچىكىپ قالدى. يەنە شۇنداق بولسىمۇ، ئوغۇل بالا مىللەت ئىكەن جۇمۇ ئۇيغۇر دېگەن. ئاخىرى سىزگە جاۋاب قايتۇردى. سىز ئېلان قىلغان ئۇرۇشنى ئۇلار ئەسكىرىي قىسىملار ھازىر ئۆزى قوبۇل قىلدى. بۇلارنىڭ كېيىنكى جەريانى قانداق بولىدۇ؟ سىزنىڭ زورىۋاللىقىڭىزنىڭ چېكى قەيەرگىچە؟ گەپ مانا مۇشۇ يەردە. ئۇيغۇر خەلقى تىنچلىقپەرۋەر خەلق. ئۇيغۇر خەلقى ئۇرۇشنى خالىمايدۇ. ئەسلى تېگىدىن ئېيتقاندا، ئۇيغۇر مەدەنىيىتى ئۇرۇشتىن خالىي مەدەنىيەتتۇر. مەسىلىنى بىر تەرەپ قىلىش، مەسىلىنى بىر تەرەپ قىلىش، مەسىلەن، بۈگۈن پىرېزىدېنت ترامپ ئەتە ئاقسارايغا كىرىدۇ، بىز جۇڭگو بىلەن بىرلىشىپ بارلىق مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېگەن پىرېزىدېنت ترامپنىڭ مۇشۇ چاقىرىقى ئاستىدا جاۋاب قايتۇرغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى، بىزنىڭ ئوتتۇرىمىزدا قىزىل سىزىق بار، شۇ قىزىل سىزىقتىن ھالقىپ كەتمەسلىكىمىز كېرەك دېگەن گەپنى قىلىپتۇ. دېمەك، بۇ قېتىم پىرېزىدېنت ترامپنىڭ بۈيۈك غايىسى ۋە ئەمەلىي ھەرىكىتى بىلەن بىرلەشتۈرگەندە، جۇڭگو بىلەن بىرلىشىپ بارلىق مەسىلىنى ھەل قىلىمىز. رۇسىيە ئۇكرائىنا مەسىلىسىنى ھەل قىلىمىز. ئىسرائىلىيە خاماس مەسىلىسىنى ھەل قىلىمىز. ئوتتۇرا شەرققە كېڭەيمىچىلىك قىلىش، ئىران ۋە جۇڭگو، رۇسىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مەسىلىسىنى ھەل قىلىمىز. كىمگە تەھدىت سالىسەن، دۇنياغىمۇ ياكى بىر ئامېرىكىغىمۇ؟ غەيرەت قىلىڭ، پىرېزىدېنت ترامپ ئەپەندى مۇشۇنداق سوئال قويۇپ، جۇڭگو كومپارتىيەسىگە دېدىكى، بىز شى جىنپىڭ بىلەن بىرلىشىپ، قول تۇتۇشۇپ، دۇنيادىكى بارلىق مەسىلىلەرنى ھەل قىلىمىز. ئاۋاز قوشۇڭ، رەئىس شى جىنپىڭ. بىز، ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ بىرىنچى شوئارى تىنچلىق، مەسىلە تىنچ يول بىلەن ھەل بولۇشى كېرەك. بۇ شوئارىمىز، بۇ بىزنىڭ ئەقىدىمىز. ئۇيغۇرلار، ئۇيغۇر مىللىتى قىلىمەن دېگىنىنى قىلىدىغان، دېگەن سۆزىگە ئەمەل قىلىدىغان مىللەت. شۇڭا مەن دېدىم باشتا، كەچۈرۈڭ، سىز 2018-يىلى ئۇيغۇرلارغا ئۇرۇش ئېلان قىلدىڭىز، 6 يىلدىن كېيىن ئۇيغۇرلار سۈرىيە دېگەن ماكاندا قولىغا قورال ئېلىپ، سىزگە جاۋاب قايتۇرۇپ، قوبۇل قىلىمىز، دېدى.